السلام علیکم میرے پیارے پیارے دوستو، اے بھائی اپݨا بھتریجا ہے راشد ناں ہے انہاں دا، یوٹیوب چینل ہے دوستو، فیس بک پیج۔ فیس بک پیج ہی ہے، بہت اچھی ویڈیو بݨیندے ہن، بنداں کوں ڳول ڳول کے انہاں دی ویڈیو بݨیندے ہن۔ انہاں دے پیج کوں لائک اور شیئر کرو، اے ساݙی ریکویسٹ ہے۔ تے ہور بھتریجا خان ساݙے لائک کوئی۔ اے بھائی اساں میلے تے وتے ہم، ساکوں مل ڳیا ہے چاچا جاوید، جیڑھا مشہور ٹک ٹاکر ہے بھائی، اس کوں بڑی عوام سیاݨی ہے، جاݨی پہچاݨی شخصیت ہے۔ اے ساݙی بھائی عوام نا پیار ہے، ساݙے نال محبتاں کرݨ آئے لوگ، ٹھیک ہے، سدھے سادے بندے آ، جیڑھی اڄ میلہ منڈی آئی آئے وتے آں، مال شال گھنے وتے آں، باقی سارے جے بھتریجا نی خیر ہووے، ساݙے نال پیار کریندے آؤ، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ آمین، آمین۔ اچھا، تے کوئی ساکوں، ساݙے ویوراں کوں کوئی کجھ سݨوائے، ݙوہڑا ماہیا یا کوئی فنی، کوئی ڳالھ شال، کوئی نکی جئی سݨواؤ۔ یار، میں ݙوہڑا ہی سݨا ݙیواں، میکوں شرم کہیں جاہ تے نہیں آنا۔ نہیں آنا۔ کیونکہ جیڑھا بندہ اس فیلڈ وچ وتا ہونا ہے، تیکوں پتہ ہے، ہاں، شرم نہیں کرنا، شرم نہیں کرنا۔ لیکن ہݨ میں آپ پنگور پنگور تھیا آتا۔ اچھا۔ ٻکریاں گھنا آتا، بھیݙاں کوں لینا آتا۔ اچھا۔ انشاءاللہ نیکسٹ ٹائم تہاکوں ݙوہڑے سݨوساں، ماہیے لالا انہاں نے پیج کوں لائک تے شیئر ضرور کرݨا ہے۔ جیڑھے ساݙے نال پیار کریندو، انہاں نال وی پیار کریسو، جیڑھے ساݙے اپݨے بھتریجے ہن۔ پاکستان، افغانستان زندہ باد۔ زندہ باد۔ ٹھیک ہے۔